الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. دعا ہے الٰہی ذکر پاک قبول فرما۔ الٰہی زوار عطا حسین اور اس دے بیٹے عمران ابڑو صاحب دی اے محنت، کاوش، خرچہ خراجات، لنگر نیاز، اساں ایہو محنت پھوڑی وچھائی، اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ الٰہی ابڑو خاندان دے جتنے مرحومین اس دنیا فانی توں رخصت فرما ڳئن، انہاں دے درجات عالی و متعالی فرما۔ الٰہی جتنے مومنین میرے سامݨے حاضر ٻیٹھن، انہاں دے مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مالک خالق اللہ، جتنے مومنین و مومنات جتنے جتنے قدم چل کے بھیݨ تے بھرا نوں پرسہ ݙیوݨ آئے ٻیٹھن، انہاں دا قدم قدم ٹرایا اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ جتنے مومنین اولاد نرینہ واسطے سکدن، صدقہ باب الحوائج مولا علی اصغر علیہ السلام دا حیاتیاں آلے ماتمی بیٹے عطا فرما۔ جتنے مومنین مومنات بیمار ہیں، شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ اس وقت تک کہیں مومن مومنہ نوں موت نہ ݙیویں، جس وقت تک اس جا دی زیارت نہ ہووے۔ کیڑھی جا؟ جتھے 4 سالاں دی دھی ہتھ ٻنھ کے منتاں کریندی رہی، پیو بے دردی نال کسدا ریہا۔ الٰہی وارث حق، حجت خدا، والی دو جہاں، بقیۃ اللہ دے ظہور تعجیل فرما۔ ساری دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ تساں اپݨے آپ نوں تھوڑا نہیں سمجھݨا، کافی سارے تشریف فرما ہو۔ اے ذکر ایسا ہے، اے ذکر مجمعیاں دا محتاج نہیں ہوندا۔ ضرور نہیں کہ لکھاں کروڑاں مجمع ہوون تے تاں اے ذکر ہووے۔ اے ایسی صف عزا ہے جس تے خود 14 تشریف لے آندن۔ تے جس صف تے 14 تشریف لے آون، اتھے پھر تیری میری کیا ضرورت ہے؟ تساں کافی سارے تشریف فرما ہو۔ اے چھوٹے تاجدار ولایت دے فرمیندے پئن، جیڑھا بندہ ساݙے 14 دی ذات تے اے کھلے دل نال درود پڑھدا ہے، اس دے رزق اچ کدی کمی نہیں آ سکدی۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على بس امام حسین دا سب توں چھوٹا جیہا نوکر ہووݨ دی حیثیت نال منبر تے حاضر ہاں۔ میں کوئی ذاکری دعویٰ نہیں، ذاکر کدی نہیں سݙایا، بس مولا دے چھوٹے جیہے نام لیوا ہیں۔ تے انہاں نال ساݙے بڑے تعلقات ہن، زوار عطا حسین نال۔ تے انہاں دے نال وعدہ وفا ہئی، بڑا دور دا سفر کر کے تساں اے شریف چہریاں دیاں زیارتاں ہو ڳئیاں۔ لیکن میں پڑھݨ توں پہلے اے ہتھ ٻنھ کے منت پیا کرینداں، حکم ہے نا، منت تے جیڑھے بندے منت من سکدے ہو، اگر میری ڳالھ دی سمجھ آندی پئی ہے، جیڑھے پچھاں ٻیٹھے ہو، ہک جگہ کافی ساری خالی پئی ہے، دو دو قدم اڳاں آ جاؤ۔ آ جاؤ، جیڑھا بندہ اٹھی سکدا ہے، آ جاؤ، نیاز حسین۔ بسم اللہ۔ میرے بھائی جان، بڑے بھائی ممتاز حسین تشریف لے آئے، میرے بعد انہاں پڑھنا ہے، بہت ہی خوبصورت انداز وچ پڑھدے ہیں۔ تساں مل کے بآواز بلند صلوات پڑھو تے میں ذکر پاک شروع کراں۔ اللهم صل على محمد وآل محمد۔ ایسا سخی ہے حسین، جس دی سخاوت دا دوسرا کنارہ کوئی نہیں۔ میں اپݨی نوکری دا آغاز شروع کر ݙتا ہے۔ تے مینوں زوار صاحب ہوراں آکھیا، جتنا تہاݙا دل کرے تساں پڑھنا ہے۔ لیکن میں آہدا رہناں، او ذاکر ذاکر نہیں ہوندا جینوں وقت دا احساس نہ ہووے۔ میرے بعد وی لمبی قطار ہے، مولا انہاں دے رزق اچ مزید اضافہ فرمائے۔ ذاکرین دی انہاں پڑھݨا ہے، بس بالکل ہی میں اپݨا ٹائم پڑھ کے ممبر بھائی ہوراں دے حوالے کر ݙیساں۔ میں آکھیا، ایسا سخی ہے حسین جس دی سخاوت دا دوسرا کنارہ ملدا ہی نہیں۔ سمجھ تاں آندی پئی ہے نا میری؟ بڑا کریم ہے۔ اساں ایویں کہیں نوں منیا نہیں، اساں انہاں نوں منیا جیڑھے بڑے کریم ہن۔ بڑا کریم ہے حسین بادشاہ۔ اے ساݙے پنجاب دا ہک ضلع ہے، ضلع مظفر گڑھ۔ کافی سارے ڄاݨدے ہوسو، خان گڑھ اس جگہ دا ناں ہے۔ اتھوں دا ہک شہر ہے، اس نے قلم اٹھائی، سطراں لکھیاں امام حسین دی سخاوت تے۔ او سطراں تیریاں جھولیاں تئیں پہنچا کے دعا لوݨ دا طلبگار ہوواں۔ او لکھدن، کریم سب دے سوال سݨدا ہے۔ بڑی مہربانی، جنہاں نوں میری ڳل دی سمجھ آندی پئی ہے، ضرور او بندہ دعا کریسی۔ لکھدن، کریم سب دے سوال سݨدا ہے، سوال ہی لا زوال سݨدا ہے۔ سوال ہی، بابا جی، دعا کرنی اگر سطراں چنڳیاں لڳن۔ کریم سب دے سوال سݨدا ہے، سوال ہی لا زوال سݨدا ہے۔ او فرمیندن، زوار توں تاں زبان رکھنا ہے، حسین گنگے دی ڳالھ سݨدا ہے۔ بہت مہربانی، ہسدے رہو، سلامت رہو، بڑیاں زندگیاں ہوون۔ ڈھیر ساری پہلی سطراں تے مینوں دعا مل ڳئی۔ اگر ساریاں دا پروگرام ہووے تاں دو دیاں دو سطراں ہور وی تہاݙیاں جھولیاں تئیں پہنچا ݙیواں۔ شرط لگی تھی، جنہاں دی توجہ میرے والے پاسے۔ شرط لگی تھی ایک ہی لفظ سے دشمن حیدر کو جلانے کی۔ میں سمجھا کے سطراں تیریاں جھولیاں تئیں پیا پہنچائنا۔ میں آکھیا، شرط لگی تھی کہ ایک لفظ ایسا کہنا ہے، شرط لگی تھی کہ اس لفظ کے کہنے سے دشمن علی جل جائے۔ اے قبلہ درجات بلند ہوون، محسن نقوی شہید دے۔ اے انہاں دیاں سطراں میرے ذہن تے آ ڳئین، میں پیا پڑھنا۔ او آہدے ہن، ضروری تو نہیں کہ آگ سے جل جائے بشر، ضروری تو نہیں کہ آگ سے جل جائے بشر، بغض حیدر بھی تو کلیجوں کو جلا دیتا ہے۔ کیا بات ہے، صدقے ہو جاواں، ہسدے رہو۔ شرط لگی تھی ایک ہی لفظ سے دشمن حیدر کو جلانے کی۔ اے ممبر تے میرے ہتھ ہن، میں زندگی اچ دوسری دفعہ سطراں پیا پڑھنا۔ میں جاتنا آزاد کشمیر 7 ربیع الاول اے سطراں پڑھیاں۔ میں جتنا مجمع ہائی، میں کوئی نہیں او ہتھ ویکھیا جیڑھا سطر میرے پڑھݨ دے بعد ہتھ تلے رہ ڳئی ہووے۔ پتہ نہیں ہݨ میں انصاف کرساں کہ تساں ڈھیر دعا کریندے یا میرے وطن توں مینوں ڈھیر دعا ملی۔ میں تیریاں سطراں تئیں جھولیاں پہنچائیندا پیاں۔ میں کہندا پیاں، شرط لگی تھی ایک ہی لفظ سے دشمن حیدر کو جلانے کی۔ سطراں پڑھ کے زوار صاحب تیرے مجمع دا مزاج چیک پیا کرینا، پتہ نہیں اگر انہاں نوں سمجھ آئی تے ٻول پئے، انہاں میرے حق اچ دعا کر چھوڑی تاں میرا او جھنگ توں ٹر آیا، میری قیمت مکمل ہو جاوے گی۔ شرط لگی تھی ایک ہی لفظ سے دشمن حیدر کو جلانے کی، لوگ سوچتے رہ گئے کیا کہیں، میں نے یا علی مدد کہہ دیا۔ نعرہ حیدری۔ بڑی مہربانی، زندگیاں دراز، ہسدے رہو۔ بہت ہی ڈھیر ساری دعا مل ڳئی۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ نہیں، نہیں، کافی سارے تشریف فرما ہو۔ میں اے کر کے آنا کہ جتنا جتنا تساں مولا امام زمانہ دی انتظار اچ تہاݙا دل تڑپدا ہے، اتنی بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. الصلاة والسلام على وحسن المسموم وعلى حسين المظلوم مقتول في الأرض كربلاء. ݙکھیاں تے لٹیاں بھیݨیں دا تسا بھرا روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، اماں اے خط نہیں اکبر دی شادی دا۔ بھلو وے۔ علی دیاں دھیاں تیری ہے قبول کرن۔ یقیناً میں ہر ممبر تے آہدا رہنداں، اچھا بابا، میں تیرا نوکر ہاں، میں وت پڑھ ݙینا، میں کوئی تھکدا تاں نہ پیا۔ میں ہر ممبر تے آہدا رہنداں، کہیں امیر دا یا کہیں غریب دا جنازہ پیا اٹھیندا ہوئے، بندے یقیناً ڈھیر سارے جنازیاں نال شامل ہوندن، لیکن چاچا میرے ممبر تے ہتھ، تساں ہی ویندے ہوسو، روندا اوہو ودا ہوندا جیندا ٻہوں ڈھیر رشتہ قریبی ہوندا ہے۔ میں پہلی سطر ݙکھاں دی پڑھدا پیاں۔ سارے اتنی ہائے کر چھڑائے، پردے چائیاں ماواں تے دھیاں راضی ٹر جاویں۔ غریب حسین دا لکھیا ہویا خط کیوں لے کے سید دے کول آیا، سید خط پڑھا ہے، روݨا شروع کیتس، ماں آہدی رونا، خط کیوں نہیں پڑھدا؟ رو رو کے پیا آہدا، اماں اے خط نہیں اکبر دی شادی دا۔ تے ڳئی امڑی اجیڑ مدینہ، میکوں مدد کیتے ٻلویندا پئے عصمت دا پاک نگینہ۔ رُنا تے رو کے پیا آہدا کہ ݙساں تلے دستخط ہن بی بی عالیہ دے۔ تے ہیوی خط دا عجب قرینہ، ایں خط دیاں آخری سطراں تے میری کیتی اے منت معصوم۔ اچھا بابا، علی دیاں دھیاں تیری ہے قبول کر، میں وت پڑھ ݙینا۔ رو رو کے پیا آہدا کہ ݙساں تلے دستخط ہن اوندیاں بھیݨاں دے۔ تے ہیوی خط دا عجب قرینہ، ایں خط دیاں آخری سطراں تے میری کیتی اے منت معصوم۔ علی دیاں دھیاں تیری ہے قبول کرن۔ سوہݨا رو ٻیٹھا ہے۔ سمندر دے وچ، پتھر دے وچ، اکھاں توں نابینے کیڑے نوں رزق ݙیوݨ والا خدا تہاݙے رزق وچ وسعت عطا فرمائے۔ جس جس نیت تے ٹر آئے ہو، میری دعا ہے جھولیاں بھر کے اٹھیو۔ بس میرا ایویں دل بڑھ ڳیا، میں صاحب میں بالکل تھوڑا پڑھساں۔ نبی پاک دا فرمان ہے، اپݨیاں مجلساں نوں زینت ݙیوو میرے بھرا علی دے فضائل نال۔ اگر تساں ساریاں دا پروگرام ہوئے تاں ایویں 5 یا 7 منٹ میں نہج البلاغہ توں فضیلت مولا علی دی بیان کر ݙیواں۔ اے ساریاں دا پروگرام۔ بس بالکل ہی میں شروع کیا کرنا۔ کوفے دا ممبر، ممبر تے مولا علی تشریف فرما ہن۔ ڳالھ بڑی پہلی بریکی والی کردا پیاں، جیڑھے بندے دی توجہ میرے والے پاسے، اس بندے نوں سمجھ آݨی ہے، تے جس بندے نوں سمجھ آ ڳئی، او ضرور میرے حق ہی دعا کریسی۔ میں آکھیا کوفے دا منبر، منبر تے مولا علی تشریف فرما ہن، اڳے ڈھیر سارا مجمع ہئی، ڈھیر سارے بندے ٻیٹھے ہن۔ اس مجمع دے وچ زوار صاحب ہک بندہ ٻہندا پیا ہئی۔ علی مسکرا کے پئے فرمیندن، بندہ خدا، ٻئے نہیں، جیڑھا 6 مہینے اپݨے دل اچ سوال سوچیندا ریہا ہیں، اوہو سوال کر، میں علی تینوں جواب ݙیواں۔ صدقے ہو جاواں، دلاں دے رازاں نوں ڄاݨݨ والا علی، اوہو سوال کر، میں علی تینوں جواب ݙیواں۔ آہدا مولا میں پچھݨا اے چاہناں، آپ کب خلق ہوئے تھے؟ توجہ ہے نا میرے پاسے؟ سمجھ آندی پئی ہے سارے بندے نوں؟ آپ کب پیدا ہوئے تھے؟ علی مسکرا کے پئے فرمیندن، عبد خدا، کب کا لفظ ہی نہ تھا، ہم تھے۔ صدقے ہو جاواں۔ کب کا لفظ ہی نہ تھا، ہم تھے۔ آہدا مولا، میں اتھائیں نتیجہ پیا ݙینا، میں پچھݨا اے چاہناں، جݙاں تساں خلق ہوئے ہاوے، زمین ہئی؟ علی فرمیندن، کوئی نہ۔ آسمان ہئی؟ کوئی نہ۔ سورج، سیارے؟ کوئی نہ۔ ستارے؟ کوئی نہ۔ مشرق مغرب؟ کوئی نہ۔ شمال و جنوب؟ کوئی نہ۔ آہدا مولا، جݙاں کوئی شے وی کوئی نہیں، تے وت تساں راہندے کتھاں ہاوے؟ منبر دی قسم ہے یار، میں او بندہ ویکھساں زوار صاحب تیرے مجمع جیڑھا بندہ ٹکر ہی مولا علی دے صدقے کھاندا ہے تے اپݨے پہلے امام دی عزت تے ہتھ چا کے تائید ہی نہیں کر سڳدا۔ آہدا مولا، جݙاں کوئی شے وی کوئی نہیں، تے وت تساں کتھاں راہندے ہاوے؟ منبر دی قسم ہے، 11 اماماں دے باپ دے چہرے تے کل کائنات دی مسکراہٹ کٹھی ہوئی۔ علی پئے فرمیندن، سݨ عبد خدا، جہاں ہمارا خالق رہتا تھا، وہاں ہم 14 رہتے تھے۔ صدقے ہو جاواں، بڑی مہربانی۔ کوئی ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ صدقے ہو جاواں۔ اتھائیں اس مجمع دے وچ ہک بندہ، بابا بہت مہربانی، زندگی دراز ہووے، وسدے رہن، پتراں دی حیاتی ہووے۔ ہک بندہ ہور اٹھے، آہدا مولا، میں یمن وچوں آیا، اے میرا ناں ہے، میرے والد دا ناں عبداللہ، اساں پنج بھرا ہیں۔ سمجھ آندی پئی ہے؟ اساں پنج بھرا ہیں۔ علی فرمیندن، ݙس وت۔ آہدا مولا، ساݙا پیو ڳیا مر، دنیا فانی توں چلا ڳیا ہے۔ جیڑھے باقی میرے چار بھرا ہن نا، او جیڑھا میں تہانوں منینا، تہاݙے منݨ دی وجہ توں مینوں زمین دا حصہ نہیں ݙیندے۔ بہت ہی لطف والی اے ڳل بڑیاں جھولیاں تئیں پیا پڄانا، امید ہے بڑی دعا کریسو۔ آہدا مولا، ساݙی ڈھیر ساری زمین ہے، ڈھیر ساری جگیر ہے، جیڑھا میں تہانوں منینا نا، بڑی جلدی پیا کرینا، تہاݙے منݨ دی وجہ توں باقی چار بھرا مینوں میرا حصہ نہیں ݙیندے۔ علی فرمیندن، ایندا حل میرے کول تاں کوئی نہیں۔ امتحاناً چہرہ ݙیکھݨ، مولا، تہاݙے کول کوئی نہیں تاں کیندے کول حل ہے؟ علی فرمیندن، جیڑھا تیرا پیو مر ڳیا، ایندا حل اسے کول ہے۔ اس دی پریشانی بابا جی ودھ ڳئی۔ آہدا مولا، بڑا سفر کیتا ہے، او یمن دے وچوں آیا، میں آکھیا مولا علی کولوں حل مل ویسی۔ تساں پئے آہدے ہو بھئی میرے کول حل کوئی نہیں، رووݨ لڳ ڳئی۔ علی پئے فرمیندن، عبد خدا رو نہیں، اگر مر ڳیا تاں وت کیا ہویا؟ ہک واری قبر توں ٻاہر آسی، جواب ݙیسی، وت مر ویسی۔ بڑی مہربانی۔ اے جݙاں علی اے ڳل کیتی ہے نا، اسے محفل دے وچ ہک دشمن علی ٻیٹھا ہئی۔ اے اس ایویں دل تے ہتھ رکھ لئے، ہاں تے ہتھ رکھ لئے۔ آہدا، اچھا، اے ہݨ یمن دا مردہ زندہ کرݨ دا کوفے ٻہہ کے دعویٰ کیتی ٻیٹھا ہے۔ منبر دی قسم ہے، اس سوچیا ہے علی، اس اپݨے دل وچ سوچیا ہے، علی ایندی ڳل سݨ لئی ہے۔ علی فرمیندن، او کملا، توں کے ڄاݨنا، مردے زندہ کرݨ کیڑھا اوکھا کم ہے؟ کملا، مردے زندہ تاں میرا سلیمان ہی کر سڳدا ہے۔ بڑی مہربانی، وسدے رہو۔ مردے زندہ تاں میرا سلیمان ہی کر سڳدا ہے۔ اے مزید غصے چ آیا، آہدا، اڳے تاں آپ دعویٰ کیتی ٻیٹھا ہئی، ہݨ سلیمان دا دعویٰ کیتا بھئی سلیمان ہی مردے زندہ کر لیندا۔ اے بندہ اٹھیا، سلیمان دے کول آیا۔ سلیمان یار، توں تاں بڑا بندہ ہیں، اڄ تک ساں نہیں ݙسیا تیں، توں لکائی رکھیا۔ او تاں اڄ علی ٻہہ کے ہزاراں دے مجمع اچ، ہزاراں بندیاں اچ ساں ݙسیا کہ سلیمان ہی مردہ زندہ کر لیندا ہے۔ پتہ نہیں کون ہوسی جیڑھا بندہ جملہ سݨ کے دعا کریسی تے کون ہوسی ٹر ٹر میرے منہ دو ویندا رہسی۔ میں آہدا رہناں، ایندا ناں ہے یقین تے ایندا ناں ہے منݨ۔ سلیمان آہدا، وت کیا ہویا؟ اگر علی آکھیا تاں میں مردہ زندہ کر سڳداں۔ بڑی مہربانی۔ او یمن دا بندہ سلیمان دے کول آیا، ہتھ نپا، سلیمان آ چلیں۔ کدھر لے وینا ہے؟ یمن نہیں ویݨا، میرے پیو نہیں اٹھاوݨا۔ اچھا، آ ڳیا یمن دا ہتھ نپ کے۔ اے طریقہ لکھدا، نوح نبی دے دور دی قبر ہے، قبر تے اے سلیمان ہتھ رکھیا ہے۔ تے منبر دی قسم ہے، ایویں طریقہ لکھدا ہے بھئی کوئی اس قرآن دیاں آیتاں نہیں پڑھیاں، کوئی اس لمبے چلے نہیں کٹے، قبر تے ہتھ رکھی بیٹھا ہے۔ انج اوندے علی دے منݨ والے مسکرا مسکرا کے بیٹھا تھا۔ عبد خدا، اگر علی آکھیا تاں دیر کئی ہے، ہک واری قبر توں ٻاہر آ نا۔ طریقہ لکھدا، مردہ قبر توں ٻاہر آیا، اے تے ایویں ہتھ ودھا کے آہدا، میرا اٹھ کدے؟ میرا اٹھ کدے؟ اتھائیں نتیجہ پیا ݙینا، میرا اٹھ کدے؟ اٹھ، اٹھ، اٹھ کریندا، قبر دے وچ ستا، قبر بند ہو ڳئی۔ اس بندے سلیمان دا ہتھ نپیا، سلیمان من ڳیا، تیں اٹھایا ہے، لیکن نہ اٹھی کے تیرا سلام کیتا، نہ میرا سلام کیتا، نہ کوئی ڳل کیتی۔ سو اٹھ، اٹھ، اٹھ کریندا کریندا وت قبر اچ ستا ہے تے قبر بند ہو ڳئی ہے۔ سلیمان فرمیندن، کملا تیں پیغمبر دی حدیث نہیں سݨی؟ پیغمبر فرمایا، جیڑھا بندہ دنیا تے جیڑھا کم کریندے ہویا مر ڳیا، جدوں اٹھایا ویسی، او کم کریندے ہویا پایا ویسی۔ اے صحرا دے وچ ودا ہئی اٹھ ڳلیندا، ڳیا ہئی مر، اڄ اینوں اٹھایا ڳیا تاں اٹھی کے کھلا پچھدا ہے، میرا اٹھ کدے؟ میں آہناں انج کر کے مولا علی نوں دل وچ وسا لے، انج کر کے مولا علی نوں اپݨے ساہ دے اتار چڑھاؤ وچ وسا لے۔ بروز محشر ہووے، ندا ݙتی جاوے، مردے قبراں توں ٻاہر آون، ہر کوئی اٹھی کے آکھے، میرا اٹھ کتھے؟ توں ولا آہویں، میرا علی کتھے؟ میرا علی کتھے؟ بڑی مہربانی، زندگی دراز ہووے۔ بس اتنے ہی فضائل کافی۔ مولا تہاݙے نیک حاجات پورے فرمائے۔ جیڑھے رووݨ دی نیت تے ٹر آئے ہو، بس بالکل ہی میں تبرک مصائب پڑھنا۔ 61 ہجری، کربلا دا میدان، چڑھ پئی 9 محرم دا ݙینہہ۔ میں ایویں پڑھدا رہنا، چاچا جی، 9 محرم دا ݙینہہ نہیں چڑھا، علی دیاں دھیاں دے بخت ڈھل ڳئے۔ جیڑھا بندہ رووݨ دی نیت تے ٹر آیا، ضرور جھولیاں پھیلا ٻہو، تساں ہنجوں دی خیرات پن کے اٹھیسو۔ فوجاں کٹھیاں ہوئیاں، کہیں پاسوں 30,000 فوج دا لشکر، کہیں پاسوں 50,000 فوج دا لشکر، کہیں پاسوں 60,000 فوج دا لشکر آیا۔ تے ساݙی سیݨ ہے، فضہ سیݨ، دائی ہے تے سیداں دی ہے۔ ساݙی سیݨ ہے، جݙاں سیداں دی دائی فضہ نوں پتہ لڳا ہے نا، اے آئی ہے ٹردی ٹردی علی دی دھی دے کول، رو رو کے کھڑی آہدی، عالیہ، جیڑھا اڳے ہݨ توڑی اوکھا بچیندی رہی ہے، او بھرا نہیں بچدا۔ مرحبا، علی دیاں دھیاں تیری ہائے قبول کرن۔ میں ویکھ آئیاں فوجاں دے لشکر کٹھے پئے تھیندن۔ بلایا ہے میری سیݨ، میں کافی سارا مضمون چھوڑ کے قریب توں شروع پیا کرینا۔ بلایا ہے میری سیݨ حسین بھرا نوں، ماتمی عزادارو، حسین ٹردے ٹردے بھیݨ دے خیمے آئے۔ بی بی آہدی، حسین، میں سݨی بیٹھی ہاں کہ کہیں پاسوں 60,000 فوج دا لشکر، کہیں پاسوں 50,000، کہیں پاسوں 30,000۔ سچ سچ ݙسا، اے سارے تیرے خون دے پیاسے ہن؟ بندہ امیر ہوسی جیڑھا بندہ 70 سݨ تے ہائے نہ کر سڳیا، ٹھڈا ساہ بھر کے غریب آہدا ہے، ہا عالیہ بھیݨ، سارے تیرے بھرا دے خون دے پیاسے۔ مرحبا، علی دیاں دھیاں تیری ہائے قبول کرن، سارے میرے خون دے پیاسے ہن۔ بی بی آہدی ہے، تیرا سڄݨ کوئی نہیں؟ سید آہدا ہے، سارے آ ڳئے، ہک نہیں آیا۔ بی بی آہدی ہے، توں خط کیوں نہیں لکھا؟ رو کے حسین آہدن، عالیہ بھیݨ نہ روا، اوندیاں مجبوریاں ٻہوں ڈھیر ہن۔ آہدی ہے، کیڑھی مجبوری؟ سید آہدا ہے، پہلی مجبوری شادی ہݨ تھئی ہے۔ ماء تے بھیݨاں اڄاں تک کانا نہیں لایا۔ میں اس واسطے خط نہیں لکھا، میں آکھیا ہو سڳدا ہے اوندی بیوی اونوں نہ آوݨ ݙیوے۔ رو رو کے کھڑی آہدی ہے، حسین، اگر توں علی دا پتر ہیں تاں میدھر ویکھ، میں علی دی دھی ہاں۔ خط توں لکھ، تلے دستخط میں عالیہ کریساں، شریف ماء دا پتر ہے، ضرور لڳا۔ مرحبا علی دیاں دھیاں، تیری ہے قبول کرن۔ مرحبا، لکھ دفعہ بابا، خط توں لکھ، دستخط میں کریساں، شریف ماء دا پتر ہے، ضرور لڳاسی۔ بس ماتمیاں دروں کربلا دے نینوا جنگل دے وچ شبیر خط لکھا ہے سعید نوں۔ جیڑھی خط دی تحریر ہے، او میں تہانوں ویݨ دی شکل وچ سݨیساں، کیونکہ اگر میں اے سارا مضمون بہت طولانی ہے، پڑھاں تاں ڈھیر ٹائم لڳ جاسی۔ بس خط لکھس، خیام دے در تے آیا ہے، ہکل ماریس، جان۔ جی سردار۔ جان قریب آیا ہے۔ سید آہدا ہے، جان، تیں ونڄݨا ہے بصرے۔ اے میرا خط ہے، سعید نوں ونڄ کے میرا خط ݙے آ۔ کوئی عام خط ناہی، ممبر دی قسم ہے، غربت دا خط ہئی، تیری ہے وی نہیں پئی نکلدی۔ جان خط لیا ہے، نوکر ہئی نا۔ اے قدماں تے، حسین دے قدماں تے جان دیاں نگاہواں، اے انج کر کے ہتھ ٻدھی کھڑا ہے، رو رو کے کھڑا آہدا، مولا میں ہاں نوکر، تساں ہو سردار۔ انکار دی گنجائش کوئی نہیں، جیڑھا بندہ ادب دا عادی ہے، انکار دی گنجائش کوئی نہیں۔ لیکن بصرے ہے ٻہوں ڈھیر سارا سفر لمبا، تے کل پے وینی ہے کربلا اچ لٹ۔ مرحبا، تیں ڈھیر ساریاں لاشاں چاوݨیاں۔ مینوں اپݨی سوہݨی سنگت اچوں اس واسطے پئے نکھڑیندے ہو جو میرا خون کالا ہے۔ بد دعا نہیں، دل دا درد ہے، او شیعہ ہی نہ ہووے جیندی سطر تے ہائے نہ نکلے۔ حسین رنا تے رو کے پیا آہدا، نہیں جان، میں وعدہ پیا کرینا، کل پیشی ویلے تینوں نانے محمد دے ہتھوں کوثر نہ پیواواں تاں وت میں حسین ہی نہ۔ مرحبا، علی دیاں دھیاں تیری ہائے قبول کرن۔ یقیناً اے ہائے تہاݙے وس اچ ہے، ہنج تہاݙے وس اچ نہیں۔ ہائے کر کے رووݨ امام سجاد دی سنت ہی نے۔ سر دا ماتم کر کے رووݨ علی دیاں دھیاں دی سنت۔ قسمت نال پھوڑیاں وچھدیاں، ذکر مصائب قسمت نال ہوندن۔ سارے جھولیاں پھیلا کے ہائے کر کے رونے کرو۔ بس ماتمی عزادارو، جان گھوڑے تے چڑھا، میں تاں انجے پڑھدا رہنا۔ خوش نصیب ہائی جان جیندے گھوڑے دیاں واڳاں چ ہتھ عباس تے اکبر پائے۔ قسمت کربلا دے غریب دی، جݙاں چڑھݨ لڳا کلھا رہ ڳیا، ہکلاں مار کے آہدا ہئی، کن ٹر ڳئے ہو مینوں گھوڑے تے سوار کرݨ آلے؟ میں کلھا رہ ڳیاں۔ بس ماتمی عزادارو، اے جان گھوڑے تے چڑھا ہے، چند قدماں تے جان دا گھوڑا ڳیا یا غازی نوں کئی ڳل یاد آئی ہے۔ علم عباس ہکل مار کے آہدا، جان، ہک واری رک ونڄ۔ جان رکا ہے، گھوڑے توں لتھا ہے، عباس دے کول آیا۔ جی سردار۔ اے میرے ممبر تے آہدن، اس دفعہ 10 محرم، 9 محرم، میں اے سطر آکھی، ادب دی بھری ہوئی سطر ہے، میں اے سطر آکھی، توڑ تک، اینڈ تک میں اڳلا مضمون پڑھدا ریہاں، بزرگ اس سطر تے روندے رہے۔ غازی آہدا، اے خط چا ݙیویں سعید نوں، تے اونوں آکھیں، آویں یا نہ آویں، او ہے تیری مرضی۔ لیکن اے خط اپݨے گھر توں ٻاہر نہ پیا کھولیں، کیوں؟ اس خط نوں علی دیاں دھیاں دے ہتھ لڳے ہوئے۔ مرحبا، علی دیاں دھیاں تیری ہائے قبول کرن۔ تیاری کر رہا میں، بس ویݨ شروع پیا کرینا، میں ویݨ دے بالکل قریب ہاں۔ ماتمی عزادارو، شام دیاں اذاناں تاریخ والا لکھدا ملدیاں پیاں، جان دے گھوڑے دے قدم بصرے شہر دے ٻاہروں آئے۔ لوکاں کولوں پچھیا، سعید دا گھر کیڑھا ہے؟ اشارہ کر کے آہدن، او ساواں سوہݨا گھر سعید دا ہے۔ جلدی دے نال دروازے تے آیا ہے، دستک ݙتی ہے۔ سعید ٻاہر آیا ہے، سلام ولایا۔ سعید آہدا، میرا ہی سلام ہووی۔ سعید آہدا، توں کون ہے؟ آہدا، میں قاصد ہاں۔ کیندا؟ حسین ابن علی دا۔ آہدا او میں بسم اللہ کراں، مدینے چوں کداں ٹراں میں؟ جوان دا منہ ݙوہے پاسے پھر ڳیا، رو رو کے کھڑا آہدا، کیڑھا مدینہ؟ مرحبا، اے ہݨ رفائے کیتی ہے، جیویں تیرا حق بݨدا۔ کیڑھا مدینہ؟ آہدا آ لہہ آ، توں مینوں ٻہوں تسا معلوم ہوندا ہیں۔ آ تینوں پاݨی پیواواں۔ رو رو کے جوان کھڑا آہدا، تیں کربلا دے تسے ݙٹھے جو کوئی نہیں۔ اے خط ای تے تیرے مرشد حسین ݙتا ہے، تے الملا عباس پیا آہدا یا آویں یا نہ آویں، او تاں ہے تیری اپݨی مرضی، لیکن ایہا منت لاویں، اے خط اپݨے گھر توں ٻاہر نہ کھولیں، اینوں میریاں مرشد زادیاں دے ہتھ لڳے ہوئے۔ اس خط دی ہے۔ ہاں نال لایا سی۔ تے انج کر کے ہاں نال لائی ودا سہی، اپݨے گھر وچ آیا۔ ماں پچھیس، ٻچڑا کوݨ آئی؟ فرمایا، قاصد آئی۔ کیندا؟ حسین ابن علی دا۔ جس بندے دی توجہ میرے آلے پاسے، میں ویݨ شروع پیا کرنا۔ کیندا؟ حسین ابن علی دا۔ او میں بسم اللہ کراں، تے پاݨی کیوں نہیں پچھا؟ رو رو کے سید آہدا، اماں کے ݙساں، عجیب قاصد ہائی، جݙاں میں پاݨی دا ناں چیندا ہم، اوہدیاں اکھاں وسݨ لڳ ویندیاں۔ اماں میرا ہاں لاہندا ویندا ہے، میں خط کھولاں؟ ماں آہدی ہے، حوصلہ کر میرا لال، میرا دل آہدا ہے میں تیریاں بھیݨاں نوں سݙاں، او وی کولوں خط سݨن، جیڑھا حسین خط لکھا ہے۔ ویہڑے دے وچ ٹردی ودی ہے۔ سید دی ماں دیاں اکھاں وسدیاں پئین، روندی ودی ہے، رو رو کے ودی آہدی ہے، جلدی آؤ، متاں اکبر دی شادی دا خط ہووے۔ آہدی ودی ہے، جلدی آؤ، متاں حسن دا یتیم ہݨ سہرے پیا پیندا ہووے۔ اللہ گواہ ہے، سید دیاں بھیݨاں ایویں آئیاں جیویں جے کل پرس پاݨی آندا ہے۔ آہدا، اماں ہݨ خط کھولاں؟ ماں آہدی ہے، نہیں میرا لال، تینوں نہیں پتہ، اوہدا خط ہے جیندا جھولا جبرائیل جھلیندا۔ ونڄ پہلے وضو کر آ۔ سید وضو کیتا، خط کھولیس، پہلی سطر تے نظر پئی، رووݨا شروع کیتس۔ ماں آہدی، لال روندا ویندا، ݙسیندا کجھ نہیں او۔ آہدا، اماں کے ݙساں، اجڑ ڳئے آں۔ پہلی سطر تے لکھویا، انا للہ۔ مرحبا، علی دیاں دھیاں تیری ہے۔ اچھا بابا، لکھ دفعہ رو رو کے پیا آہدا، اماں کے ݙساں، اجڑ ڳئے آں۔ پہلی سطر تے لکھویا، انا للہ و انا الیہ راجعون۔ اچھا ٻچڑا اڳاں پڑھ۔ سید پڑھے، ارض کربلا حسین ابن علی، سید بھرا 28 رجب دا نانے دا وسدا شہر چھوڑ آئے۔ 5 شعبان دا مکے آیا، 8 ذی الحج ٻدھے احرام تروڑے، 9 ذی الحج مسلم کوفے شہید ہویا ہے۔ 10 ذی الحج مسلمان عید منیندے رہن، میریاں بھیݨاں جنگلاں چ روندیاں رہیاں۔ اچھا بابا، لکھ دفعہ، لکھ دفعہ رو رو کے آہدا، 10 ذی الحج مسلمان عید کریندے رہن، میریاں بھیݨاں جنگلاں چ روندیاں رہیاں۔ 2 محرم دا کربلا آیا، جگیر خریدی ہے، بیعنامہ سوہݨے علی اکبر دے ناں کرایا ہے۔ 6ویں دی دیگر نوں دریا دی مݨ توں ساݙے خیمے پٹائے نے۔ 7 دی شام دا ساݙا پاݨی بند، 8 گزری اڄ 9، کل پیشی تئیں انتظار کریساں، آ ڳیا حسین تیرے حق اچ دعا کریسی۔ نہ آیا تاں وی زہرا دا پتر تیرے حق اچ دعا کریسی۔ سید آہدا کل پیشی ہے، پتݨ توں ٻیڑی چھٹ ونڄݨی ہے۔ مرحبا، علی دی ہݨ رونے ہو جیویں حق بݨدا۔ ماتمی ہزاراں خط بند کرݨ لڳا ہے۔ بھیݨاں آہدیاں، اللہ دے ناں تے ݙوہے پاسوں ہے، کوئی ڳالھ ہور وی لکھی ہوئی ہے۔ سید ݙٹھا تے چہرے دا ماتم کرݨا شروع کیتس۔ ماں ہتھ نپن، ماتم کرے نہ، روندا نہیں۔ رو رو کے آہدا، کے ݙساں اجڑ ڳئے آں، کلھا نہیں، علی دیاں دھیاں نال۔ آہدا کلھا نہیں، علی دیاں دھیاں جنگلاں چ رل ڳئیاں۔ مرحبا، کرلا کے ویݨ کرو، علی دیاں دھیاں دی سنت۔ ماتمی عزادارو، ماں آہدی، میں اس ویلے ماں بݨساں جݙاں مینوں پک لڳ ڳیا جو توں اکبر توں پہلے لتھا ہیں۔ صدقے جاواں کربلا دیاں ماواں توں۔ اللہ گواہ ہے ماتمی عزاداراں، سید آہدا اماں او اڄ تک کہیں دی کجھ لڳدی ہے، جیندے ہتھاں توں ہالی تائیں مہندی نہیں لتھی۔ آہدی ہے، آ میں اجازت لے ݙیندی ہاں۔ اللہ گواہ ہے، اڳے ماں پچھے پتر اندر حجرے چ ہن۔ سید دی بیوی دی کیڑھی حالت ہے، پلنگ نہیں، مٹی تے ٻیٹھی ہے۔ سرخ لباس نہیں، سیاہ لباس ہے، ویݨ کر کے روندی ٻیٹھی ہے۔ سید آہدا، توں کیوں رونی ہیں؟ رنی ہیں تے رو کے پئی۔ آہدی ہے، کے ݙساں، توں ٻاہر خط پڑھدا رہیا ہیں، میرے کول کالے برقعے آلی بی بی I ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے آئن، رو رو کے آہدی ہئی، پیاری نونہہ، سید نوں روکیں نہ پئی، میرا حسین وݙا غریب ہے۔ مرحبا، علی دیاں دھیاں۔ اچھا بابا، لکھ دفعہ۔ رو رو کے آہدی ہئی، روکیں نہ پئی، میرا حسین کلھا رہ ڳیا۔ ماتمی عزادارو، صدقے ہو جاواں کربلا دیاں ماواں توں۔ اللہ گواہ ہے ماتمی عزادارو، سید آہدا، میں اپݨے پیراں دو پیا وینا، میں ولݨا کوئی نہیں۔ توں اتھے رہویں تاں تیری مرضی، پیکے جاویں تاں تیری مرضی۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، میں تیرے نال آساں۔ سید آہدا، اتھے جنگ ہونی ہے، توں کدے ویسیں؟ رو رو کے آہدی ہے، توں اودائیں لڳا ونڄیں جدے اکبر تے عباس ویسی، میں اودائیں لڳی ویساں جدے علی دیاں نو دھیاں۔ آ ڳیا سید دا گھوڑا۔ اللہ گواہ ہے، اگر تساں، ماواں بہتر ڄاݨدیاں ہن، پتر لمبے سفر تے پیا ویندا ہووے، ماواں امام ضامن بݨدیاں ہن، ماواں دعاواں کریندیاں ہن، صدقے ݙیندیاں ہن۔ صدقے ہو جاواں سید دی ماں توں، دعا کر کے آہدی ہے، دعا پئی کریندی ہاں، شالا غازی توں پہلے لہیں۔ آہدی ہے، دعا پئی کریندی ہاں، شالا اکبر توں پہلے لہیں۔ آ ڳیا سید دا گھوڑا، دوئیں میاں تے بیوی گھوڑے تے سوار ہوئے، جنگلاں دے پندھ ہن، سارے راہ آہدی ہے، گھوڑا ہولے ٹور، میں مستور ہاں۔ میں ایݙے لمبے سفر کݙاں نہیں کیتے۔ اللہ گواہ ہے ماتمی عزادارو، چڑھ پیا 10 محرم دا ݙینہہ، سید سفراں چ۔ اکبر زندگی دی آخری اذان ݙتی، سید سفراں چ۔ ٻہوں اوکھا تیار کیتا شبیر پتر نوں، سید سفراں چ۔ اکبر میدان چ آیا، برچھی لڳ ڳئی، سید سفراں چ۔ اکبر دی لاش خیمے آئی ہے، سید سفراں چ۔ بیبیاں پتھراں دا ماتم کیتا ہے، سید سفراں چ۔ اللہ گواہ ہے ماتمی عزادارو، ہک ویݨ یاد آ ڳیا ہے۔ عالیہ سئیݨ اکبر دے برچھی آلی جا تے منہ رکھا، رو رو کے پئی آہدی ہے، میری ایہا حسرت ہے، تیرے ٻچڑے ہوون ہا، میں چا کے کھݙاواں۔ اللہ گواہ، غازی دے بازو قلم ہو ڳئے، سید سفراں چ۔ جیڑھا بندہ ہݨ تائیں ہائے نہیں کر سڳا، کربلا کجھ قدم دور ہئی، سید دی کنڈ ہنجواں نال پُس ڳئی ہے۔ سید آہدا، نہ بدل ہے نہ بارش ہے، میری کنڈ تے پاݨی ڳیا ہے۔ پچھاں ݙٹھس تاں بیوی ہے، ہک ہک اکھ کئی کئی نیر ہن۔ رو رو کے آہدا، اگر پیاس لڳی ہے تاں میں پاݨی پیوینا، بکھ لڳی ہے تاں میں کھاݨے کھوینا۔ آہدی ہے، نہ بکھ ہے نہ پیاس ہے۔ سید آہدا، وت روندی کیوں ہیں؟ رو رو کے پئی آہدی ہے، گھوڑا تیز بھڄا پیا کُسدا ہے، تے اڄ ہکو چن زہرا دا، او ٻیٹھا ہوکے ݙیندا ہے، غربت دے وچ بݨدے پیو ݙکھیا دا۔ رو رو کے پئی آہدی ہے، پئے ویݨ سݨیندن بی بی عالیہ دے۔ اچھا، ہک ماتم آلا ویݨ کرے نا، اگر توں ماتم کریں۔ اللہ گواہ ہے ماتمی عزادارو، سید دے گھوڑے دے قدم کربلا دی نگری اچ آئن۔ ہک چھوٹا جیہا ٻچہ سامݨے آیا تے چاچا، بھرا دے پتر دا سلام ہووی۔ سید آہدا، توں کون ہے؟ آہدا، میں غازی دا پتر ہاں، میرا بابا مارا ڳیا ہے۔ او میرا چاچا زانواں تے متھا رکھ کے ٻیٹھا روندا ہے۔ اللہ گواہ ہے، سید حسین دے کول آیا۔ آہدا، مولا نوکر دا سلام ہووی۔ سید آہدا، سید بھرا، میں غریب دا ہی سلام ہووی۔ آہدا، مولا ہئی کیا تے ہو کیا ڳیا، تیرا تاں بھریا گھر ہئی، لٹ کیویں پئی ہئی؟ رو کے حسین آہدا، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کُس ڳیا میرا 18 سالاں دا۔ ماتم ماتم کرے، سارے بندے تیرے مذہب وچ ماتم جائز ہے، ماتم کرائے۔ رو رو کے شبیر آہدا، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کُھس ڳئے میرا 18 سالاں دا۔ آہدا مولا تیرا تاں غازی جیہا بھرا ہئی، تیرا او بھرا ہئی جیندی لکھاں تے تک نہیں پوندی، او غازی کن ڳئی۔ رو رو کے آہدا توں تاں غازی دا نہ، لاش پہلے لاش میں اصغر دی چائی ہے، نرم ہا بدن میں گرم ریت پائی ہے۔ ماتم کرنا تے اچھا بابا، لکھ دفعہ رو رو کے آہدا، لاش پہلے لاش میں اصغر دی چائی ہے، نرم ہا بدن میں گرم ریت پائی۔ چلو سوہݨا رونا ہے، ہک آخری ویݨ کرینا، جتنے حلقے دے ماتمی ہتھ بلند کرائے، جیڑھا بندہ ماتم کریندا ہے ہتھ ہک واری چاوے، اگر رووݨ نہ آوے تے ایہو ہتھ ہک واری سر تے ضرور مارے۔ پیر تے مرید ڳلاں پئے کریندے آئے۔ ماتمی عزادارو، اے شبیر خیام والے پاسے ݙٹھا ہے، کوئی شے نظر آئی ہے؟ وت میدان والے پاسے ݙٹھا، رو رو کے آہدا ہے، ہائے غریبی۔ سعید آہدا، مولا غربت ویݨ کیوں کرینا؟ رو رو کے پیا آہدا، سعید بھرا کے ݙساں، ایہا ڳالھ جگر میرے کوں پئی کھاندی اے، قاتل ہن کھڑے تے میری دھی پئی آہدی اے۔